پاپ نگر، پاپ نگر. مريم، پنهنجا اهي لڙڪ سنڀالي رک. جڏهن راڻيء جي سسيء تي سير ڏيان نه، پوء پٽي پار ڪڍجانء. بالاچ خان، نياڻي جي زندگي به داء تي آهي. جي توهان کي ٻانهن کان وڌي سيني ۾ لڳي ها گولي ته پوء منهنجو ڇا ٿئي ها؟ بالاچ خان مري ها ته راضي ٿئين ها تون؟ بالاچ خان کي موت ايندو پر ان کان پهريان راڻيء جي حياتي بندوق جي بک بڻائيندس. بالاچ خان، راڻي جي غلطي جي تو وٽ ڪا به معافي ناهي. راڻي تنهنجي ڌيء آهي، ان کان خطا ٿي آ، ان کي معاف ڪريس. بدنصيب ڀلي درپدري واري زندگي گذاري. نه مريم نه، راڻي ۽ منٺار جو ڏوهه معافيء جهڙو ناهي. انهن کي سزا ملندي، سزاء موت. بالاچ خان، تون ٺيڪ ته آهين نه؟ مان ته ٺيڪ آهيان، تون ڇو پريشان آهين؟ مان ته تنهنجو دشمن آهيان، پوء به منهنجي حياتي جو توکي ايترو فڪر آ؟ ها بالاچ خان، فڪر آهي، ڇو جو تون ڀاء آهين، ابي ڄايو آهين، ان جي ڪري پيو لڇان. ڪوڙ ٿو هڻين شاهنواز، تون ته اهو ڏسڻ آيو آهين. بالاچ خان مري ويو دشمن جي گولي سان يا جيئرو آ؟ بي درد ته آهين بالاچ خان، مان ان ڳالهه کي ڄاڻان ٿو ته پنهنجي خاندان جو دشمن به آهين، پر پوء به شاهنواز خان جي دل ۾ تنهنجي لاء خير آهي بالاچ خان. تنهنجي گناهن جو حساب توکي ڏيڻو آهي بالاچ خان. مان توکي وري به چوان ٿو ته انسانن سان محبت ڪرڻ سک، ان ۾ ڀلو اٿئي. شاهنواز خان، بالاچ خان ته اسان کي سڄڻ پنهنجو سمجهي ئي ڪانه ٿو. مريم، تون ۽ شاهنواز ڪيترو به پنهنجو پاڻ کي مون آڏو سچو ثابت ڪيو، پر منهنجي مرڻ جي جيتري خوشي توهان کي ٿيندي نه، اها شايد منهنجي دشمن کي به نه ٿئي. ڪير آهي تنهنجو دشمن بالاچ خان؟ توکان سوا. تون پنهنجو پاڻ دشمن آهين بالاچ خان. اڄ به راڻي کي مارڻ لاء ضد اٿس. بالاچ خان تون ايترو بي رحم آهين، نه پنهنجو سڄڻ نه اولاد جو. اهڙي اولاد کي جيئڻ جو ڪو حق ناهي، جيڪا هڪ غلام سان پنهنجي عشق جا پيچ پائي پنهنجي پيء جي پڳ ڌوڙ ڪري وئي. مريم! مريم منهنجي دل تي ان راڻيء جي لاء زهر ڄميل آ، زهر! راڻيء کي ته هر حال ۾ مرڻو پوندو. سردار بالاچ خان تنهنجو ڪنڌ ڪپيندو مٺل. اهو ٻڌاء ته شيردل سان ٻيا ڪير هيا جيڪي توکي ڇڏائڻ آيا هئا؟ ڇو توهان جا ماڻهو نور کان نابين آهن ڇا ڪمدار؟ پڇ پنهنجي ماڻهن کان، مون کان ڇو ٿو پڇين؟ مٺل، سردار بالاچ خان تو تي رحم ڪيون ٿو اچي، نه ته سيني تي فائر ڪرڻ ۾ دير ئي نه ڪيائين. ٻڌاء ته شير دل سان گڏ ٻيا ڪير ها؟ چپ ڇو آهين پوڙها؟ زندگي پياري ڪونه اٿئي ڇا؟ ايترو بالاچ خان جي هوشيء تي نه اڏو. ياد رکو، توهان جو به انجام برو ٿيڻو آهي ۽ هو توهان جو بالاچ خان بڇڙو ٿيندو، خوار ٿيندو خلق ۾. پهريان ته پنهنجو انجام ڏس، پوء اسان جي انجام جي ڳالهه ڪجانء پوڙها. نه عابد نه، اهڙو ناحق نه ڪجانء. سردار بالاچ خان هن جي زندگي ۽ موت جو فيصلو ڪندو. ڪمدار، سردار بالاچ خان کي چئو ته هن کي ماري، نه ته اسان هن جي حياتي گل ڪرڻ ۾ دير نه ڪنداسين. وڏا ڪي نيمڪ حرام آهيو. توهان جي سردار کي بڇڙي ڪرڻ جي ڳالهه ٿو ڪيان. وري به غيرت ڪونه ٿي اچي نه توهان. ماريو مون کي، ماريو! سردار بالاچ خان جو سهرو ٿيڻ وارو آهين. توکي ڪيئن مارينداسين؟ اچ. چاچي مٺل تائين پهچي ويو هوس، پر اوچتو گلاب زخمي ٿي پيو. چاچي مٺل کي آزاد ڪرائي ڪونه سگهيس. رت جي راند جو ڪڏهن خاتمو ٿيندو سوٽ؟ تنهنجو ماسات مشتاق به ويچارو مري ويو. شريف جو درد منهنجي سيني ۾. ناسور بڻبو پيو وڃي. پهريان مشتاق، هاڻي شريف به منهنجي مٿان قربان ٿي ويا. پر انهن سڀني جو پلاند ڪندس. انهي بالاچ جي سيني تي بندوق سان باهه ٻاريندس، باهه! شيردل، هل ته هي تر ئي ڇڏي هلون، هتي تنهنجو ڪو به سڄڻ ناهي ۽ پراڻي ڳوٺ وارا به تنهنجا ويري ٿي پيا آهن. ڀلي سڄو جو سڄو تر منهنجو دشمن ٿي وڃي، پر موت جي خوف کان هي تر ڪونه ڇڏبو. گدڙ واري حياتي گذارڻ جو درس مون کي نه ڏي، ڇو ته شيردل جي سيني ۾. شينهن جي دل آ شينهن جي. ڀلا دعا ڪر ته مان مري وڃان سوٽ. تنهنجو درد دل جان برداشت نه ڪري سگهندي. تون مون سان بيوفائي ڪرڻ ٿي چاهين؟ شيردل هزارين حريفن کي منهن ڏئي ويندو. پر تنهنجي بيوفائي مون کي اڦٽ ماري وجهندي. ڇا ڪريان سوٽ، روز گولين جي گجگوڙ آهي تنهنجي چوڌاري، دل جي ڌڙڪن بند ٿي ٿي وڃي. سوٽ، انسان آهيان، روز جي مرڻ کان هڪڙو موت ملي اهو سٺو آ. شيردل کي هن پاپ نگر ۾ ڇڏي وڃڻ جي ڳالهه نه ڪر. وقت ته هميشه بي رحم رهيو آ، ان جي پرواهه ناهي، پر منهنجو محبوب مرڻ جي ڳالهه ڪندو ته پوء شير دل جي دل ٽٽي پوندي. تنهنجي گفتار تان دل جان قربان، پر تنهنجون ڏنگايون ڏکوئي ٿيون وجهن. مان وري به چوائين ٿي، دلجان جي دل جي ڌڙڪن تيسين تائين آباد آهي، جيسين تائين تنهنجو ساٿ سلامت آهي. منهنجو ساٿ ته منهنجي ساهه جي آخري گهڙيء تائين به توسان گڏ رهندو. تون بس دعا ڪر ته اها خبر پوي ته منٺار خير سان آهي. ۽ چاچي مٺل کي آزاد ڪرايان. بس. منٺار ۽ راڻي رب ڪندو خوش هوندا. باقي چاچي مٺل کي ملهار ۽ روشن وارا ڇو نٿا آزاد ڪرائين؟ سوٽ، توکي ته روشن وارا پنهنجو دشمن ٿا سمجهن. ڀلي شير دل لاء انهن جي دل ۾ نفرت هجي. پر چاچو مٺل ته اسان جو به وڏو آ نه. مان بالاچ جي قيد مان چاچي مٺل کي آزاد ڪرائيندس. باقي روشن ۽ اسان پاڻ ۾ نبري پونداسين. توهان ڏوهارين جو ساٿ پيا ڏيو. توهان بالاچ خان تي حملو ڪرايو آهي. صاحب توهان جو حڪم هجي ته گرفتار ڪيان سڪندر خان کي. سڪندر خان پنهنجي همراهه کي چئو ته هٿيار هيٺ ڪري، نه ته قانون پنهنجو رستو پاڻ اختيار ڪندو ۽ هي گوليو به نه لڀندو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. سڀئي اڙون وٺي ويهي رهو. جيڪو به ڳوٺ ۾ داخل ٿئي، اڦٽ ماريوس. جاويد، سارنگ، توهان اولهه واري پاسي کان بيهو. جيڪو سامهون اچي، اصل ڌوريا لاهي ڏيون، هڪ به نه بچي، سمجهيو؟ چريا نه ٿيو روشن، پوليس سان جهيڙو ناهي ڪرڻو، ائين ڪرڻ سان بالاچ بچي ويندو. سارنگ صحيح ٿو چوي. قانون سان وڙهنداسين ته روپوش ٿيڻو پوندو. پوليس ان بالاچ خان جي چوڻ تي اسان جي جان ڇڏيندي؟ ڇا ڪيون؟ جاويد، هاڻي وڙهي جان ڇڏائڻي آ. پوء روپوش ته روپوش ئي سهي. مان توهان کي چوان ٿو اڙون وٺي ويهو. جي اچن نه اصل گولن جي برسات ڪيون، هڪ به نه بچي. وڃ جاويد، جلدي ڪيو هلو جلدي. هل هل روشن هل. جبل وارن بالاچ جو رستو روڪي ان مٿان گوليون هلايون آهن ته بالاچ ان مٿان گل ڇٽيا آهن ڇا صوبيدار؟ سڪندر خان، بالاچ خان سردار آهي ۽ جبل روپوش آهي. توهان جبل ۽ سردار کي هڪجهڙو ٿا ڪيو؟ اسان کي جبل ساٿين سميت گهرجي. ته پوء وڃي ڳوليو نه جهنگ ۾ جبل کي. مون وٽ هتي ٿورئي آ ڪو مان توهان کي پڪڙي ڏيانو ته وٺي وڃوس. سڪندر خان، جبل توهان جي ڇپر ڇانو ۾ آهي، انهي کي اسان جي حوالي ڪيو. سڪندر خان، جي جبل اسان کي نه مليو نه ته مجبوري ۾ اسان کي توهان تي ڪيس داخل ڪرڻو پوندو. ڀلي وڃي منهنجي مٿان ايف I R داخل ڪر. پهريان به تو منهنجا هاري چالان ڪيا. سو به بالاچ جي چوڻ تي. هاڻي به وڃي بالاچ خان کي خوش ڪريس. توهان ڏوهارين جو ساٿ پيا ڏيو. توهان بالاچ خان تي حملو ڪرايو آهي. صاحب توهان جو حڪم هجي ته گرفتار ڪيان سڪندر خان کي. سڪندر خان پنهنجي همراهه کي چئو ته هٿيار هيٺ ڪري. نه ته قانون پنهنجو رستو پاڻ اختيار ڪندو ۽ هي گوليو به نه لڀندو. صوبيدار، پنهنجي هن کي سمجهاء، هروڀرو هوا ۾ نه اڏري. سڪندر خان کي گرفتار ڪرڻ ايترو سولو ناهي. ته پوء ٺيڪ آ سڪندر خان تمام جلد توهان سان ملڻ اينداسي. سڪندر خان اڄ توهان نه روڪيو ها نه انهن کي اڦٽ ماريان ها. اهو صوبيدار ضرور گند ڪندو ان جو بلو ڪيو. ڪٿي نه اهو اسان کي به روپوش ڪري ڇڏي. هلڻ. ڀلي صوبيدار اسان کي قانون جي ڪاغذن ۾ روپوش ڪري پر اسان به ڪڏهن صوبيدار کي معاف نه ڪنداسين. سڪندر خان، منهنجي خيال ۾ وڏي رئيس کي بالاچ خان ڏي نه وڃڻ گهربو هو. بالاچ ڪهڙو اسان جو سڄڻ آ، جي وڏو رئيس ويو ان کان طبيعت پڇڻ. دل ته اسان جي به ٺريل ناهي هلڻ بالاچ خان کان. وري به بابا ويو اٿس ڦٽن تي لوڻ ٻرڪڻ. سڪندر خان، جبل کي ته پوليس واري ڳالهه کان آگاهه ڪري ڇڏيو نه. رڻ جبل ڪو ٻار ناهي جو مان ان کي سمجهايان. هو پاڻ ئي ڪٿي ٽري ويا هوندا. ڏسڻ آيو آهيان ته زخمي ٿيڻ کان پوء بالاچ خان شينهن آ يا همت هاري ويٺو آ؟ نه بالاچ خان نه، مون کي ڏک ٿيو آهي تنهنجي زخمي ٿيڻ جو. پاڻ لوفر منهنجي رستي تي ويهاري مون تي حملو ڪرائي ۽ هاڻي وري حال ڀائي ٿيڻ آيو آن. مان تنهنجي چال کان چڱي طرح واقف آهيان وريل. سڄي زندگي تو بالاچ خان مون کي پنهنجو دشمن سمجهيو آهي. بيواجبيون تو ڪيون آهن مون سان. پر مون توسان ڪا به دشمني ناهي ڪئي. تون ڇا بالاچ خان سان دشمني ڪندين؟ وريل شڪر ڪر جو توهان کي جيئڻ جي لاء ساهه جيئدان ڏنو اٿم. الله بچايو سردار بابا کي. نه ته وڏو ناحق ٿي وڃين ها وريل خان. ناهي ڪمدار، آئنده جيڪڏهن وريل کي خان چيو اٿئي نه ته منڍي لاهي ڇڏيندوسانء. هن پوري تر ۾ هڪڙو ئي خان آ، بالاچ خان، بالاچ خان. بالاچ خان، مون کي خان سجائڻ جو ڪو به شوق ڪونهي. مان خالي ورلي ڀلو آهيان. تون آهين نه خان، بالاچ خان. پر هاڻي اهو به سوچ ته منٺار کي هٿ ڪيئن ڪيون؟ منٺار بالاچ خان جو دشمن آ. اهو ڄاڻي مان ڄاڻان. پر جيڪڏهن تون ۽ تنهنجو پٽ پنهنجي زندگي جو خير گهرو ٿا ته ان شير دل کي پاڻ وٽان لڏاء ۽ ان جبل جي پٺ ڀرائي ڪرڻ ڇڏي ڏي. بالاچ خان، شير دل پنهنجي خريد ٿيل گهر ۾ ويٺو آهي. هو منهنجي چوڻ سان ڇو لڏيندو؟ ڇو نه اٿندو شير دل؟ توهان جي ڳوٺ ۾ ويهي اسان جي دشمن کي پناهه ڏني آهي. ان ڏوهه ۾ ڳوٺ ڇڏرايو ان کان. ته جيئن سولائي سان شيردل جو سر وڍي سگهون. سردار سائين، شيردل کي بابا مارڻو پوندو. اهو سولو ڳوٺ ڪونه ڇڏيندو. سائين ڪمدار يعقوب ۽ ڪوڙ ڪڏهن به نه سائين ڪڏهن به نه. هاڻي هڪڙو ڪنڌ ڪونه وڍيندس. وريل جا ڪمدار توهان جي ڳوٺ جا سڀ ڪنڌ وڍيندس. توهان ڀلي بالاچ خان جي ويرين جا ڀرجلا رهو. سمجهاء نه ڀل ڪمدار. پنهنجي بالاچ خان کي سمجهاء ته وريل سان وير نه وجهي. نه ته گهوڙي ڪن برابر هوندا آهن. هونء به بالاچ خان وريل خان جي ور کان واقف ڪٿي آهي؟ توهان جي گهوڙي جا ڪن اسان جي گهوڙي سان برابر ڪٿي آهن؟ اسان جي گهوڙي کي ٻه ڪن، چار اکيون آهن، چار اکيون. هنن جو ته مٿو خراب ڪونه آهي. توهان ئي چريا ٿي ويا آهيو جاويد. پر هاڻي ائين ڪونه ٿيندو. شيردل منٺار کي پناهه ڏني، توهان جو ان سان تڪرار آهي. توهان به ته بالاچ خان جي ڪمدار سان ويهي گڏ ڪچهريون ٿا ڪيو. بالاچ خان جو ڪمدار؟ پاپ نه گر پاپ نه گر پاپ نه گر پاپ نه گر. بالاچ خان منهنجي ڌيء کي ماري ڇڏيندو. ادا شاهنواز خان منهنجي ڌيء کي بچاء. ڀاڄائي، منٺار بنا ٻڌائڻ جي نڪري هليو ويو. هاڻي هن کي ڪاٿي ڳوليون ڀاڄائي؟ بالاچ خان وڏو ظالم آهي. منهنجي ڌيء مري وئي نه مان به مري ويندس. ڀاڄائي، بالاچ خان به پنهنجي زندگيء جو دشمن آهي. شير دل ۽ ملهار وارا ماريندا بالاچ خان کي. بالاچ خان جو موت ٿئي ٿو تڏهن به ته مريم کي نقصان ئي آهي. ڇا ڪيان بالاچ خان منهنجو ور آهي. ادا ڪٿي هوء ويرين جي ور نه چڙهي وڃي. ڀاڄائي، بالاچ خان انسان ذات جو دشمن آهي. پر اسان سنگدل ناهيون. بالاچ خان جي بربادي جي دعا گهرو ڀاڄائي. پر اسان سنگدل ناهيون ڀاڄائي جو بالاچ خان جي بربادي لاء دعا گهرون. ڀاڄائي، مان ته زهر جو ڍڪ ڀريون ٿو وتان. ٻڌو آ ته گهرام خان جو پٽ واپس ٿو اچي. ان کي ڪهڙو جواب ڏينداسين ڀاڄائي؟ عقل جو انڌو، انا پرست، پنهنجي خاندان جو دشمن. هڙئي وڃائي ڇڏين ڀاڄائي. مان رب پاڪ کان دعا ٿو گهران ته رب سائين توهان جي مدد ڪري. منٺار سائين ڪيترو لڪندو، عشق ۽ مشڪ لڪندو ناهي. فقير سائين، منٺار ته عشق جو جهنڊو کنيو آهي. پر وقت واڳو ٿي پيو ته ڇا ڪيان؟ فقير سائين، محبوب جا مٽ زوراور آهن. محبت رڪ به رجائي ميڻ ڪري ڇڏيندي آ. بابا تون پريشان نه ٿي. مٽي جو انسان ڪيترو ڏاڍ ڏيکاريندو. نيٺ ته هار مڃڻي آهي آدم کي الله جي اڳيان. اسان جي ڪري توهان تي ڪا مصيبت نه اچي فقير سائين. ان جي ڪري مان هتان وڃڻ جو سوچيو آهي. بابا فقيرن جو ڏکن ۽ مصيبتن سان پراڻو ناتو آ. تون منهنجو فڪر نه ڪر، نه وري نياڻيء کي درپدر ڪر. رب سائين ڪندو، ڏکيا ڏينهن گذري ويندا. پر فقير سائين. بابا، مون توکي چيو نه ته منهنجي نياڻيء کي درپدر نه ڪر. بابا، هتي توهان کي ڪو به خطرو ناهي. پٽ، هاڻي مان ٻاهر ٿو وڃان، درگاهه جون مٽيون ڀرايان. توهان هاڻي ڪاڏي به ڪونه ويندؤ. بابا. جي چوان منهنجي امان. بابا، بابا جو آواز مان ورهين کان ڪونه ٻڌو آ امڙ. وري به مون کي بابا ئي چوندي ڪر. بابا، تون مرشد درگاهه جو خادم آهين. دعا ڪر ته راڻي رت جي رشتن سان نڀائي سگهي. بابا، مون کي ٻنهي جي ضرورت آهي. گهر ڇڏڻ جي غلطي ٿي آهي مون کان. پر عشق جو اعتبار برقرار رکڻ جي لاء گهر ڇڏڻ ضروري هيو. پر بابا، راڻي رت جي رشتن جي لاء رات ڏينهن رني آهي. الله سائين تنهنجي هنن اکين جا لڙڪ قبول ڪندو منهنجي امڙ. تون پريشان نه ٿي، سڀ مشڪليون ٽري وينديون مما. بابا، منهنجي دعائن ۾ ته اثر ڪونه آهي، پر تون ته رب کي ريجهايو ويٺو آهين. راضي آ رزاق پنهنجي بندي سان اما. اسان بگڙيل آهيون، ڪونه ٿا ياد ڪيون پرتل کي، پر پوء به هو ٻاجهارو آ. پنهنجي ٻاجهه ڪندو منهنجي امڙ. محبوب سائين، تون ڄاڻين ٿي ته منٺار جو دم تنهنجي دم سان باغ بهار آهي. تون پنهنجي اکين جا سانوڻ نه وساء. روحان ڪاٿي به منٺار، مون ته بس بابا کي دانهن پئي ڏني. پر وقت جي بيواجبي اکين ۾ جو اٽڪيل آهن ته مان ڇا ڪيان؟ ڪڏهن پاڻي ۽ ڪڏهن رت بڻجي وسن ٿيون منهنجون اکيون. بالاچ خان زخمي ٿيو آ. بالاچ خان جا ماڻهو به مارجي ويا آهن ۽ ٻيو ته ساڳئي ئي ڏينهن تي بالاچ خان جي ڳوٺ تي به حملو ٿيو آهي. ملهار مون کي ته لڳي ٿو ته اهو سڀ ڪجهه شيردل ڪيو آهي. ڌنڌل! منهنجي اڳيان شيردل جا ڳيچ نه ڳائيندو ڪر. توکي خبر آهي نه ته شيردل جو نالو وٺڻ به منهنجي آڏو گناهه آهي. روشن، ڇو نه شيردل جا ڳيچ ڳايان؟ آخر شيردل اسان جو مٽ آهي. مٽ آهي نه ته توهان به وڃي لڏو کڻي انهي مٽ سان ويهو. اسان وٽ هتي ڇو ويٺا آهو؟ اسان پنهنجي جاء ۾ رهون ٿا. توهان جي ڏنل گهر ۾ ڪونه ٿا رهون. چريا ٿيا آهيون جو هتان لڏينداسين. غمدل، جاويد، توهان پاڻ ۾ ڪاوڙ نه ڪيو. باقي رهي ڳالهه بالاچ خان جي. هو اسان جو دشمن آ. ٿي سگهي ٿو ته بالاچ خان سان جهيڙو شير دل ڪيو هجي. باقي جيڪڏهن نه بالاچ خان اسان جي واري ۾ آيو ته اڦٽ مارينداسينس، اڦٽ. ملهار، غمدل کي سمجهائي ڇڏ، نه ته روڇن جو جن جلاد آهي جلاد، مار يا کاري. دشمن جي زندگي اونداهه ۽ روشن هميشه روشن رهندو. تنهنجو جن رڳو اسان کي مارڻ ۽ کارڻ لاء ڇو آهي؟ ايترو ڏاڍ ڇو ادا ڇو؟ اسان پنهنجي مرضي سان ساهه به نه کڻون. لڳي ٿو ته اسان هاڻي پنهنجو پاڻ ۾ وڙهي مرنداسين ۽ جيڪي بالاچ خان اسان سان جٺون ڪيون آهن نه اهي ان کي ڦٻي وينديون. سارنگ ڀاء، پاڻ ڪونه وڙهنداسين. سڀ گڏ ٿي بالاچ خان کي برباد ڪنداسين. سارنگ جا ڪم آهن سڀ. غمدل ۽ گوهر جو مٿو سارنگ ئي خراب ڪيو آهي. نه ته هنن ۾ دم آهي جو اسان جي سامهون ڳالهائن. هنن جو ته مٿو خراب ڪونه آهي. توهان ئي چريا ٿي ويا آهيو جاويد. پر هاڻي ائين ڪونه ٿيندو. شيردل منٺار کي پناهه ڏني. توهان جو ان سان تڪرار آهي. توهان به ته بالاچ خان جي ڪمدار سان ويهي گڏ ڪچهريون ٿا ڪيو. بالاچ خان جو ڪمدار؟ روشن اها ڳالهه صحيح آ؟ بالاچ خان جو ڪمدار اسان جو سڄڻ آهي ۽ شيردل جو دشمن. ملهار ڪمدار پڪ ڏني آهي ته چاچي رمضان جو خون شيردل ئي ڪيو آهي. هاڻي شيردل جي زندگيء ۾ اونداهه ئي اونداهه هوندي. ڪمدار جو هنن جا ڪن ڀري ويو آهي ته پوء ڪمدار سان ڇو وڙهندا ملهار؟ بس! بند ڪر اها پنهنجي زبان. ملهار! سمجهائي ڇڏ گوهر کي، نه ته روشن هن جي زندگي اونداهه ڪري ڇڏيندو. بس ادا بس، گهڻو ٿيو. مون کي تو مان اها اميد ڪونه هئي. اچ سارنگ ڀاء. سڀ وڃو، پر مان پنهنجي دشمن کي ڪونه ڇڏيندس. ڇو ته روڇن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. پاپ نه گئي پاپ نه گئي.